اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم روي عن فاطمة الزهراء سلام الله عليها أنها قالت دخل علي أبي رسول الله صلى الله عليه وآله وسلم في بعض الأيام وقال لي يا فاطمة إني لا أجد في بدني ضعفا فقلت له أعوذك بالله يا أبت من الضعف فقال يا فاطمة إيتيني بالكساء اليماني وغطيني به قالت فاطمة سلام الله عليها فآتيته بالكساء وغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ نورا كأنه البدر في ليلة تمامه وكماله اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة سلام الله عليها فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أمّا فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك نائم تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جدا السلام عليك يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت هذا الكساء فقال له نعم قد أذنت لك فدخل الحسن عليه السلام معه تحت الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة سلام الله عليها فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمّا فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك وأخاك نائمان تحت هذا الكساء فدنا الحسين عليه السلام نحو الكساء
وقال السلام عليك يا جدا السلام عليك يا من اختاره الله أتأذن لي أن أكون معكما تحت هذا الكساء فقال له نعم قد أذنت لك يا حسين فدخلا معهما الحسين عليه السلام تحت الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة عليها السلام فما كانت إلا ساعة وإذا بأبي الحسن علي عليه السلام قد أقبل فقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله فقلت نعم ها هو ما ولديك نائم تحت هذا الكساء فأقبل علي عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا من اختاره الله أتأذن لي أن أدخل معكم تحت هذا الكساء قال نعم قد أذنت لك فدخل علي معهم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة سلام الله عليها ثم أقبلت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه السلام عليك يا رسول الله أتأذن لي أن أدخل معكم تحت هذا الكساء قال نعم قد أذنت لك فدخلت معهم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة فلما اكتملنا جميعا تحت الكساء قال الله اعلم يا ملائكتي وسكان سماواتي وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد فقال جبريل عليه السلام يا رب ومن تحت الكساء قال الله تعالى هم أهل بيت النبوة ومادن الرسالة وهم فاطمة وأبوها وبعلها وبنوها اللهم صل على محمد وآل محمد فقال جبريل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله تعالى نعم
قد أذنت لك فهبة أمين جبرائيل وأقبل نحو الكساء وقال السلام عليك يا رسول الله السلام عليك يا من اختاره الله إن الله عز وجل يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم تحت هذا الكساء فهل تأذن لي أنت يا رسول الله أن أدخل معكم فقال قد أذنت لك فدخل جبرائيل معهم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد وقال لهم إن الله عز وجل قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد فقال علي عليه السلام يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله تعالى فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا اللهم صل على محمد وآل محمد فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا ورب الكعبة فقال رسول الله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا وفيهم محموم إلا وفرج الله همه ولا مغموم إلا فكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته فقال علي إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم إني أسألك بحق محمد وأنت المحمود وبحق علي وأنت الأعلى
وبحق فاطمة وأنت فاطر السماوات والأرض وبحق الحسن وأنت المحسن وبحق الحسين وأنت قديم الإحسان وبحق الأئمة التسعة الطاهرين من ذرية الحسين عليهم السلام اللهم صل على محمد وآل محمد سلوات پڑھ دے محمد والے محمد پر جلے تیرا نام ہے مقبول ہوئی تو مقبول ہوئی توبہ تیرے نام سے آدم کی آسان کیوں ہو مشکل او مرسل اعظم کی اے ہم سفر زہر ہم سفر خوشبو ولا تی ہے ہر دل مومن سے اور آنکھ سلگتی ہے ہر دل
دل میں منافق کے جو ایسا نہ ہو جو ایسا نہ ہو دل دشمن کا جلے ہر کان سے علی مولا تقدیر بدل دے گا ہر کام شیری کا تیرے نام سے بنتا ہے بس اس لیے وہ نادا رب تجھ کو سمجھتا ہے کیا جرم کیا جرم نسیر تخلیق کے دن سے ہم تخلیق کے دن سے ہم کرتے ہیں سنا تیری ہر سانس لیتے ہیں ہم نام تیرا پھر بھی دل سر تیرا نام ایسا دل سر نہیں ہو دل سیر نہیں ہوتا تیرا نام ایسا ہے مدحت تیری کر کے ان اخل کے ماروں سے بتلا دیا میسم نے تیرا نام زبانوں کے کٹنے سے نہیں تیرا نام ایسا ہے کٹنے سے نہیں تیرے خلق میں آنے تیرے خلق میں آنے سے خوش جب کے خدائی تھی پھر فرد مسر سے دیوار بھی کعبے کی کیوں چیر نہ لے سی کیا چیر ملے سی تیرا نام ایسا ہے دنیا کو دکھلا دوں گر تیری اجازت ہو تیرے نام کا میں دے دوں گر واسطہ سورج کو وہ آج بھی پلٹے گا تیرا نام ایسا ہے وہ آج بھی پلٹے تو بن کے ذبح کی تو بن کے ذبح کی جو دین سکھاتا ہے خالق بھی فرشتوں کو تیرا ذکر سناتا ہے نہ ہو عرش پر تیرا نام نہ ہو عرش پر کیوں چر تقدیر بدل دے تیرا نام ایسا ہے نام تیرا ہے نام تیرا بھی ہوٹوں پر جو کعبے کے کوشش میں مٹانے کی دنیا ہے زمانے سے پھر بھی وہ نہیں مٹتا پھر بھی وہ نہیں مٹتا تیرا نام ایسا ہے پھر بھی وہ نہیں مٹتا تیرا نام ایسا یہ جسم یہ جمالا یہ جسم یہ جمالا تیری ہی امانت ہے تیرے نام پہ مرنے کا بس نام شہادت ہے نہ ہو جان سے کیوں پیارا تیرا نام ایسا ہے نہ ہو جان سے کیوں پیارا تیرا نام ایسا ہے اے ہم سفر زہرا تیرا نام ایسا ہے
یقین تیرا مولا مدحت تیری کرتا ہے تیرے نام پہ جیتا ہے تیرے نام پہ مرتا ہے کیوں کر نہ مرے تقدیر بدل دے گا دل دشمن کا جلے گا اے ہم سفر زہر نہ ہو عرش پہ کیوں چرچا نہ ہو جان سے کیوں پیارا پھر بھی وہ نہیں مٹتا تیرا نام ہی ایسا ہے تیرا نام ہی ایسا ہے صلوات بھیجے محمد و آل محمد پھر ایک بار سوئے نہ جب دیکھنا پڑا شیر خدا کو تیرے بکب دیکھنا پڑا جب مل سکا نازرت عباس کا جواب جب مل سکا نازرت عباس کا جواب مڑ کر مجھے علی کی طرف دیکھنا پڑا پھر ایک بار خدا کا ولی میرا مولا علی ہے نبی کا وسیع قصور تو کیا حسن کا قصور جلوے دکھا رہی ہے تجلی برق نور موسیٰ غشم موسیٰ غشم کہتا ہے چلا کے کوئی تو ارے کو سلطان بنا دیا ایک بات میں وہ کو انسان بنا دیا ذرے کو آفتاب
کو وہ دیا کہ سلیمان بنا دیا وہ دل کہ مطلق نہیں ملال میں روزہ سے جائے نا سائے خیال اونٹوں کی وہ قطار اور ایک نان کا سوال انگشتری نماز یا علی یا علی یا علی اللہم صلی اللہ علیہ وسلم انگشتری نماز میں دیشان زلجلا سکے نفس نفیس قلبِ حق آگا مل گیا ایمان ملا پیغمبرِ جیجا مل گیا کیا پوچھنا جسے یہ شہنشاہ مل گیا اللہ کی قسم اسے اللہ کی قسم اسے اللہ مل گیا بنا بنا اس کی زبان نبی کی کفالت کے واسطے لے جاؤ لے جاؤ اس کا کی طلاقت کے واسطے میری قبر میں ہے شیر کے بگا
دار اب ہے فقط سوال امامت کا انتظار فاضل لپٹ ہم سب لپٹ کے قدموں سے دیے امام زمانہ بلند تر سلوات نعرہ سلوات مصطفیٰ
تو ہنسیں گے نظر آج سہیگا خدا کے مقام پر نہ حبزہ رہے گا بت و تخلیق لیے جلال کے تیور سے مرغب ہے ششدار وہ حیبت کا عالم کے ہرا غنطر عجب رعب ہے جب رب ہے علی کے لیے تخلیے کا علی کے لیے علی پیغمبر بنیں گے نبی نفس کو اپنے اب دیکھ لیں گے مجسم ہوئے محمد مجسم ہوئے محمد کے علی محبا محبا کی محفل بنی ہے علی کے تصاویر کا جلوہ ہوا ہے دلوں میں مسا آ
رجب ہے چرم وقت دعا ہے خدا کی رحمت خدا کی رحمت کلائی میں گئے زیر خیبر کشائی ہوئی مشکل ہے مشکل ہے سب پر کے آسان جو عالم ہے پر بابا زبرن نارے سلوات جا کہتے ہیں جو مار کے مردے کو جلائے یارا بتلاتے اس بندے کو کیا کہے جو لوگ حیدر خدا کا پیارا نبی قادر برے علی علی ہے علی علی غیجا علی علی ہے خدا کا
نبی مسند محمد وہ زینت فرش آب احمد ہر مجھے نعرہ سلوات رسالت اس کی امامت اس کی ولایت اس کی رازدار بھی ہے وہ جان بھی جانسار بھی ہے مدار امر حبیب دا علی علی ہے
Allahumma salli ala Muhammad wa ala Muhammad.